اج اساں موجود ہاں جی کنڈور نے مقام پر۔ اس نے تساں کی اساں چیک کراساں جی 203 محلے۔ اگے اساں جلساں جی اوکنیٹی روڈ پر جلساں، اتھا اساں اس نے چوکے ہی موجود ہاں۔ بہت ہی خوبصورت منجھاں، کالیاں سیاہیاں تھیاں، پر خوبصورت بڑیاں ہیاں۔ کوئی چٹے متھے آلی نہیں، ساریاں نے متھے کالے ہی کالے۔ پرانے دور چ کیا شغل میلے ہونے سن اتھے؟ بس اے اونٹ، کھوتے، بس انہاں پر لوک مزدوریاں کرنے سے۔ اچھا، اے بعد چ انگلینڈ گئے لوک، تے جناب لوکاں ساریاں نا تھوڑا لک سدھا ہویا۔ تے اونٹ کھوتے کدھر گئے پھر؟ اونٹ کھوتے جناب گئے، وک گئے۔ جی مہاڑے دوستو، السلام علیکم۔ امید کرنا سارے ٹھیک ٹھاک ہوسو، خوش باش ہوسو، اللہ تعالیٰ نے حفظ و ایمان چ ہوسو۔ میں راشد شبیر، تساں تکی رہے یوٹیوب چینل اور فیس بک پیج راشد شبیر۔ اج تساں نی خدمت وچ اساں ایک بار پھر حاضر ہوئے ہیں جی ایک نئی ویڈیو گھن تے۔ اج اساں موجود ہاں جی کنڈور نے مقام پر۔ اس نے تساں کی اساں چیک کراساں جی 203 محلے۔ او جڑے محلے ہوسن، او ڈھیری ہوسی ہے جی، موہڑہ سمبل ہوسی، اور موہڑہ سمبل سوں اساں اگلا جڑا گراں ہے، او تساں چیک کراساں۔ اتھی اساں نیچے پھر ٹلساں تاں تساں چیک کراساں جی کنٹی نا محلہ۔ اج تساں ساڑے نال جڑے رہے، اج نی ویڈیو تساں لگسی ہے جی بڑی سوہنی۔ ہن آئے جو اساں اپنا سفر شروع کرنے آں جی چوہدری عمر فاروق ہوراں نے گھرے سوں۔ جی اساں کنڈور ہی موجود ہاں جی، تساں تکو جی ماشاءاللہ منجھاں، بہت ہی خوبصورت منجھاں ہیاں، کالیاں سیاہیاں تھیاں، پر خوبصورت بڑیاں ہیاں۔ کوئی چٹے متھے آلی نہیں، ساریاں نے متھے کالے ہی کالے۔ میں تکنا ویسا کوئی دودھ دینے آلیاں ہون، پر دودھ دینے آلیاں کون، ساریاں چھوٹیاں ہیاں۔ پر اتھا کچھ کٹے وی ہے، دودھ کیا لبسی اساں کی؟ اے منجھ ہے کوئی دودھ آلی؟ ہاں، دودھ دیسیں؟ جانیاں جانیاں دئی جانا دودھ، پیاس لگی ہے، بڑے دوروں آئے آں۔ اوہو، اے وی چکڑاں بھری جی، دودھ کیا گھننا اس کولوں؟ ٹھیک ہے جی، ٹھیک ہے، تساں جلو، تے اساں وی آئے آں پچھے کنڈور ہی۔ جی ماڑے دوستو، تساں کنڈور نی ویڈیو چیک کری، یقیناً تساں انجوائے کری ہوسو۔ اے جو اساں محلے تساں دسے جی، موہڑہ سمل سی تے اور اس نے ڈھوکاں سن جڑیاں، او تساں چیک کرائیاں۔ تے راستے اساں کی ملیاں جی منجھاں، تے منجھاں نال کوئی تھوڑی گپ شپ کیتی ہے، پر انہاں اساں منگیا دودھ، تے انہاں دودھ دتا کوئی نہیں، نسی گئے۔ پر اے جا راستے اساں کی ملسن، تے اس ویلے اساں جڑے موجود ہاں جی، او کنڈور روڈ پر موجود ہاں، اسی تساں کنڈور نی مین روڈ آکھی سکنے ہو۔ اج اساں ہن جا اساں اگے اساں جلساں جی، او کنیٹی روڈ پر جلساں، اتھا اساں اس نے چوکے ہی موجود ہاں۔ اے جڑی روڈ جانی نا، کنیٹی آلی طرف جانی ہے۔ تے اساں ہن تساں کی جلساں جڑا او کنیٹی آلی سائیڈ جلساں، تے ہن تساں جڑی ویڈیو چیک کرسو جی، او کنیٹی نی جلسی ہے۔ تے آئی جاؤ ہن تساں جلنے جی کنیٹی۔ جی ماڑے دوستو، تساں کنڈور نی ویڈیو چیک کری رہے۔ اس ویلے اساں موجود ہاں جی کنیٹی نے مقام، اساں کنیٹی نی ویڈیو تکی ہے۔ اتھاں نے ساڑے مقامی چاچا ساڑے نال موجود ہے جی۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ اللہ نا شکر جناب، اور اپنی سناؤ، تساں ٹھیک ہو؟ اللہ نا شکر۔ کیا ناں ہے تساں؟ محمد یاسین جناب۔ تے اتھاں نے مقامی ہو؟ مقامی جناب۔ تے اے کنیٹی کتنا بڑا علاقہ ہے؟ اے جناب کافی محلہ آ، کافی آ تقریباً۔ اے سارے گھر ساڑے اپنے ہی ہے۔ کتنے کوئی گھر ہوسن اسی؟ گھر تقریباً ہونے چاہیے 35، 40 اک۔ 35، 40۔ سارے اتھے بسنے یا؟ سب بسنے، اپنے بندے سارے۔ اے جا کنیٹی محلہ آ، اے کنڈور چ لگنا؟ ہاں، کنڈور چ۔ تے کنڈور کوئی کتنا بڑا علاقہ ہے، اسی کہڑیاں کہڑیاں ڈھوکاں آئیاں؟ کنڈور جناب بہت علاقہ ہے۔ کنڈور نا بھی تساں دساں نا۔ جی۔ چھنی تو تساں نکلے ہو نا۔ ٹھیک ہے۔ تے اگے جناب کنڈور ہی داخل ہو گئے ہو۔ صحیح۔ کنڈور تو اگے جناب ڈھوک بکماراں والی، بنڈ راجگاں بھی کنڈور چ ہے۔ اچھا، اس تو بعد جناب محلہ رچیالاں، اس تو بعد جناب کھڈا۔ ٹھیک۔ اچھا، کھڈا بھی ہے۔ اس تو بعد بلاڑا، اس تو بعد جناب اگے کوٹلی ہے، کوٹلی۔ اس تو بعد جناب تساں پھر کے آ جاؤ بلتھی چ۔ صحیح۔ اچھا، بلتھی سو جناب تساں پھر کے آ جاؤ سدھے کنیٹی چ۔ ٹھیک۔ اچھا، کنیٹی سو نال ہی جناب تساں اگے چلے جاؤ خادم آباد۔ سمجھ گئے؟ سارے علاقے بائی ہوئے جے کنیٹی نے ارد گرد لگنے۔ ارد گرد میں تساں دسی اڑیا نا۔ اے جا کنیٹی ناں ہے، اے ناں کس طرح پیا، پتہ ہے کوئی؟ اے ناں جناب اس چیز نا کوئی نہیں پتہ کہ بزرگ اگے ماڑے سو اگے چلنا سا، میری بھی عمر کافی ہے۔ ٹھیک ہے۔ اس میرے سو اگے کنیٹی سا ناں اس نا۔ صحیح۔ اچھا، ڈھوک کنیٹی۔ تے محلہ کافی پرانا ہے پھر؟ کافی، بہت، بہت پرانا ہے۔ اے محلہ بہت پرانا ہے۔ تے اتھے کوئی مشہور چیز، کوئی مشہور شخصیت؟ مشہور شخصیت بڑے بڑے نواب جنے رہے اتھے۔ ٹھیک۔ اس بستی چ، جڑے اج اتھے موجود نہیں ہیں۔ پرانے دور چ کیا شغل میلے ہونے سن اتھے؟ بس اے اونٹ، کھوتے، بس انہاں پر لوک مزدوریاں کرنے سے۔ اچھا، اے بعد چ انگلینڈ گئے لوک، تے جناب لوکاں ساریاں نا تھوڑا لک سدھا ہویا۔ تے اونٹ کھوتے کدھر گئے پھر؟ اونٹ کھوتے جناب گئے، بک گئے۔ بک گئے؟ بک گئے جناب، مال ہو گئے پاؤنڈ۔ اونٹاں تے کھوتیاں نی جگہ کیا آئی گیا اج کل؟ اونٹاں کھوتیاں نی جگہ جناب اس لے آ گئے داند، دوڑنے والے۔ دوڑنے والے۔ گھوڑے آ گئے۔ ذرا او چیز اتھے نا اتھے ہی رہی ہے نا۔ او اتھے نا ڈنگراں نی جگہ ڈنگر ہی رہے۔ ہاں، تے میں جناب اونٹ پھر لے آیا۔ ہاں، ہاں، سب پرانیاں یاداں تازہ کری۔ میں پرانیاں یاداں تازہ کیتیاں جناب، میں اونٹ گھنی آیا۔ اس ویلے اونٹاں کیڑا کم گھندا جانا سی؟ اونٹ جناب اس ویلے جانے سے گجر خان اتھوں۔ جی۔ ڈیم کراس کر کے۔ ٹھیک ہے۔ گجر خان تو لدنے سے پہاڑا۔ اچھا، وزن اتھوں۔ اے سودا پترا دکاناں نا۔ پھر جناب اچھنے سے اونٹ دندے۔ دندے آ کے پھر جناب اتھوں بیڑی رار ہونے سے۔ پھر جناب اتھے پیسے پتہ کیوں کتنے لبنے سے انہاں کی؟ 2 روپے۔ 2 روپے۔ 2 روپے۔ 2 روپے اج کل پچھنا ہی کوئی۔ نہ جی، اس لے ادھر 500 نا نوٹ منگنے لگے سے دیو تو او وی آخنا پرے ہو پچھا یار۔ ہاں، کپڑے لے۔ اے کہہ دینا پیا، پچھا ہو یار۔ ادھر بار سارے غریباں کول، غریباں کول تے نہیں ہے۔ جی۔ اچھا، غریب بھی ہے، بہت غریب ہے۔ اتھے ایسے ایسے بندے جڑے بہت غریب ہے بیچارے، روٹی سوں بھی مجبور ہے۔ اچھا، بہرحال یہ ہے کہ پھر بھی اللہ تعالیٰ نا بہت بڑا شکر ہے، بہت کرم ہے ساڑے علاقے پر۔ اگر اساں بائی رہے سو کہ اونٹھاں تے جانوراں کول یہ کم کندے جان سن، تاں ہن جڑا اونٹھاں تے جانوراں جڑے کم کندے جان، او شغل میلہ ہی ہے۔ شغل میلہ۔ اس لے اونٹ میں بھی رکھے بڑا شوق نال۔ اس نی کیا وجہ؟ میں اپنے پیو دادے نے جناب، اس نا اے آ کہ میں دیکھیا زندگی چ بڑے کم کیتے، زندگی چ میں بہت کم کیتے، بہت کم کیتے، میں دیکھیا وفاداری نہیں ملی۔ اور انہاں جانوراں چ اتنی وفاداری دیکھی پتر کہ تساں سوچ نہ سکنے۔ بہت وفادار چیز ہے جانور، اور رب بھی راضی ہونا۔ جانور نی تساں خدمت کرو، اللہ تعالیٰ تہاڈے پر راضی ہوسی۔ تے کیا آخنے کہ وقت نال کیا چینجنگ آئی ہے؟ پہلو کیا سی ہے تے ہن کیا سی ہے؟ نہیں، ہن جناب کافی چینجنگ آئی گئی کہ او دور سا تساں میرپور جانے سی ہو، لانچاں پر جانے سی۔ جی۔ اے نیچے نال ہی تھوڑا ساڑے کول ہی ڈیم ہے۔ اچھا، لانچاں پڑیاں سیاں۔ 4، 3 بجے صبح اٹھنے سے تے جانے سے جناب لانچا پر۔ تے لانچا پر جناب نکلنے سے، میں خود جانا رہیا ہوں لانچ پر، میرپور۔ اچھا، صبح جلے جانے سے تے جناب مڑی راتی بیچارے واپس اچھنے سے، کتنے تکے سے۔ اور جلے جھکھڑ آندھی پینی سی تے کلمے نے کمکار، اچھا جناب، او بارش جناب آ گئی، جھکھڑ آ گیا، کدھر رڑھی نہ جاؤ۔ اچھا، اللہ تعالیٰ ہی یاد کرنے سے۔ یہ ہن ایسا ٹائم آ گیا کہ میں کسے نے منہ سوں اللہ تعالیٰ نا ناں کدے گھٹ ہی سننا۔ اچھا، او ایک ایسا ٹائم سا، غریبی سی، اللہ تعالیٰ ہر بندے چ یاد سی۔ اس لیے جناب ہر بندہ سوکھا ہے، روٹی سوکھی ملنی پی، پر رب کی یاد کرنا چاہیے۔ رب سوہنے کی یاد کرنا چاہیے کہ بہت ضروری چیز ہے۔ یہ بہت ضروری چیز ہے، یہ سب کچھ ہے، رب نیاں دتیاں ہوئیاں چیزاں۔ جی بالکل۔ سارا جو اتھا سسٹم ہے، یہ دیسی ماحول ہے، زمیندارہ ہے مطلب، تے اس ویلے کیا نظام ہونا سی زمیندارے والا؟ زمیندارے والا یہی سا کہ محنت بیچارے کرنے سے، صبح صبح سرگی چارے اٹھنے سے، زمین بانے سے، زمین بانے سے، پھر تساں او زمین ٹریکٹر ہونے سن، کیا ہونا؟ نہیں جی، نہیں، توبہ استغفار، داند۔ دانداں؟ دانداں نال۔ جونٹ، ہل منڈے تے رکھی، زمین تے داند شاند۔ جی۔ اچھا، 2، 4 کنال زمین بیگھا، 4 کنال کی آخنے بیگھا۔ ٹھیک۔ بیگھا زمین پا کے تے پھر جناب او آ کے تے جناب نہا دھو کے پھر کھانا شانا کھانے سے۔ اس ویلے کنکاں اسے طرح ہی ہونیاں سن جس طرح ہن ہونیاں پیاں؟ کنکاں؟ پیداوار انہاں نی زیادہ ہونی سی، اسے طرح ہونی سی یا؟ کنکاں نی بہت پیاری، اے بوٹی شوٹی نہیں سی۔ اے جڑا اے گند پیا، اس لیے اے بوٹیاں نظر اچھنیاں نا، اے نہیں سی۔ ذرا ہن سپرے وغیرہ بھی آئی گیا تے بوٹی اس ویلے زیادہ ہے۔ نوابی ہو گئی، نوابی ہو گئی بہت زیادہ۔ کہ اے بوٹیاں جڑیاں اے بیکڑ ہے، جی۔ اس لیے گیس چلنے پے۔ اچھا، اے بیکڑ لکڑ کی کوئی نزدیک تکنا بھی نہیں۔ جڑا بالاں او وی آخنا مینوں کپ کے دیو، کٹی تے دیو۔ اے ہر بندے وچ پیغام اے ہے کہ اپنا اپنا جناب ادھر کمے وچ بہت برکت ہے، اور رب نا ناں گھنو اور اللہ رسول کی یاد کرو۔ بالکل۔ تے اپنا ہر چیز اللہ تعالیٰ محنت ہی عظمت ہے۔ عظمت ہے، بہت اللہ تعالیٰ کرم کرسی۔ ٹھیک۔ انشاءاللہ ہر بندے پر کرم کرسی، رب کی لازمی منو۔ ٹھیک۔ رب بالکل تعالیٰ۔ اساں چاچے نا جی پیغام بجھیا تے ہن باقی جا کوئی کنڈور نا علاقہ اگلا رہنا، او اساں کی چیک کراں۔ جی ماڑے دوستو، اج نی تساں ویڈیو چیک کیتی ہے، یقیناً تساں انجوائے کیتی ہوسی ہے۔ اس ویلے اساں جیہڑے موجود ہاں جی، او کنڈور نے بارڈر موجود ہاں۔ اتھا کنڈور ہے تے پار بلتھی ہے، تے اساں فیر اتھا کھلی گئے، اتھوں اگے نہ گئے۔ ذرا اساں بلتھی نی جیہڑی ویڈیو ہے، او بچائی تے رکھی، او نیکسٹ چیک کراساں۔ اج اساں تساں جیہڑے علاقے چیک کرائے جی، اسی ترے چار محلے تساں چیک کرائے جی، موہڑا سمل سی ہے، ڈھیری سی ہے، اس تو بعد اساں اگے آئے ہاں کنیٹی تساں چیک کرایا، تے اس تو بعد اساں اگے آئے ہاں سکول، سکول وی چیک کرایا، او بازار نا کچھ حصہ چیک کرایا، اس تو اساں اگے آئے ہاں کچھ محلہ اساں پچھے چھوڑی گئے ساں، ویڈیو رہی گئی سی ہے۔ تساں محلہ چیک کرایا۔ یقیناً تساں اج نی ویڈیو انجوائے کیتی ہوسی، تساں نی خدمت اچ اساں اسے طرح نئی نئی ویڈیو گھن تے حاضر ہونے ساں۔ تب تک دیو اجازت، فی امان اللہ۔